الزلف الاون مرحبا يسون، سلمى هاتي لما كتبغى. لا كوتي ديال بوسكيد نغلط نهضر في دو سوجي برينسيبو، لا جي اس كا ايفيدامون، لاكتواليتي في لا جي اس كا اي لافير دوخا. اي ادنيني تشين ريفيلاسيون اون كونكليزيون خلاصه كانت تمشطوح. لاكوذ نهضر في لي زيليكسيون لا فيديراسيون، باسكو نوالا لي ليست لي ليست لي دو كانديدا سوا زفزاف نار صرار كاون تي دينير دي ديبار سافا نو موني ا ريان، سادير كو ما يعدا زفزاف هنا يعدا صرار او بير سي لو نو كي فا شونجي دي سم كان بنايلين ا لا تيت دو لا فيديراسيون اي كو يورا با جو بونس دو ريفولوسيون في مقر مليح مليح مي دي دو شوز في باسكو نافي بريفي نهضر في اون سيرتان بيرسون. دونك تشو ترى صدا كيما تابوني مال لاشين نبداو لي زيليكسيون لافاف اي لي دو كونديدا في فيد نهضر دوبي ان سارتان طون نهضر دف سوا في جهه زفزاف ناف اف عبد الحكيم سرار سي دو بيرسون ايغلان دوبي دوبي اكس طون دي الفوتبول الارجنتين كو سوا بوكو بلوس سرار اي ايغلان بالون اي تو puisque il a beaucoup été mis en lumière même si même ici jouissent un petit peu de la même médiatisation, c'est-à-dire que on a du mal à choisir Youn Garrison tellement c'est presque Mzmredini, c'est déjà le programme scène. Si quelqu'un ira, c'est quoi leur programme? J'aimerais bien des certaines disfèmes, hein, que ce soit les journalistes, que ce soit les personnes qui médiatisent, je crois que tu avais un info. Personne ne sait de quoi ils vont, qu'est-ce qu'ils vont changer, qu'est-ce qu'ils vont révolutionner. Mais l'unique programme, c'est que le Zaïre soit Karara et que la Coupe d'Afrique et que l'équipe nationale. Bah, c'est pas un coup, j'avais l'équipe nationale. Mais il est président de fédération, l'objectif est. سي ادي ادي اورغانيزي ستاج نادي وجوار نا بور ليكيب ناسيونال اكن يخدم لي بريزيدون دو كلوب بور لي كلوب بنسن ستادير ما يوغا البريزيدون دان كلوب هذه تجيري كان لي سينيور هي دو قار معنا اي بتيت كاتيجوري تدي قار معنا لا فورماسيون تدي قار معنا ميم ما يسعى ستاد غي سعره ما يسعى لي موين غي سعره يبغى انفيستير كذا حد يولي جوار ميم شي ساعه شو شاتني يخلص اي سي لو ميم كاكو لي بريزيدون دو فيدراسيون نهضر دف اماراكي كوميم كالكان كي اور دو فوتبول كومبليتمون نهضر افزوتشي كي ا يو لانتونسيون ديال وي الحاجه يجي ديال لا فورماسيون مي اون ولا راه كيك شوز دو كونكري سور لو تيران اون ماتيير دو فورماسيون ميم سي قد ني دوبي لو ديبار انا روراوا يخشم ان بتي بو الجزائر دون لي ديغن لا فورماسيون اي دونك لي دو كونديدا يجيني نيرد لو بروغرام سن ميم نو ثني جو بونس وزرانا راه ميم نو ثنو زرانا راه ذا شو دو بروغرام سن مي لو تيتر دو بريزيدون دو لا فيدراسيون كو ميم سي كيك شوز في فاث النغض بيان ايفيدامون. مرة نروح لي ليست لا لي ليست جي سيليكسيوني دو نو لان بوكو دوت بيرسون مي بون في لا ليست تيسنات لا ليست نيميرو دو لا ليست نصرار اي لا ليست تام زوارو سي لا ليست ان انزفزاف دونك سي با بون موفي مي صرار جو بونس كي لا بلوس دو نو اكساتيرين كو سوا بن ساولا بار اكزومبل وزعما راسك مازالت بن ساولا ذي لا ليستينس جون لي با ماركي مي فقد يسمى شحال فردان اي لي سداو بلومي كوميم سي برومي بالون دور افريكان ديال الجزائر سي بلومي سي الميور جوار لي ستوار ديال الجزائر لو ميور جوار باري لي تيتر ما هضر في لي تيتر ما مدني ماجيريا يغاني بلوس دو تيتر لاين بلو ميور كارير مي بلومي سا ريست لو ميور جوار لي ستوار ديال الفوتبول الجيريان كو خاصو ولا راه مي ما طوالض لي فيديو نس ما طوالض لي ماتش نس ما طوالض ريالمون مشي كلعاب سي كومبليتمون الحاجه سورياليست مي بور موا بلومي ريسك بوكو دو شوز سي تادير كو سي با في بور لوي ام انت ام بن ساولا سي با في بور لوي باسكو لو كان دنيني سي يا دي ستركتور il y a quelque chose c'est bien hein, des anciens joueurs des anciens personnalités mais le problème d'ailleurs le football algérien a des compétences précises dans des domaines et donc il y a des gens qui sont en matière de formation c'est la première chose c'est la formation qu'on le veuille ou non c'est la formation
C'est la formation, ce n'est pas le Zaïre, le Kawalis, que ça n'existe pas. Le formé de Serbia. Les moyens, les moyens, les joueurs ont entraîné, ils ont une dame de formé de Serbia, ils ont les titres. On voit, la France contre le Zaïre et les Jeux méditerranéens, c'est quand même grave. Tu es obligé de former des joueurs, les joueurs israéliens sont formés des Français. Et que le meilleur joueur français, ça a des origines algériennes. Au lieu de former des Guichini, tu seras obligé à sortir de la tête de la vie. C'est très très grave. Mais en termes de nom, de poids, Sarrar, il a beaucoup plus de nom. Ça c'est un adard objectivement. Donc, il nous dit à la cour, dès le début de la vidéo, il n'y a pas de si vous avez le président de la fédération arrive. On va continuer comme d'habitude. On va privilégier que l'équipe nationale, les binationaux, ce avec un joueur, deux joueurs et championnat. On abandonne complètement de révolutionner le championnat et de révolutionner les clubs structurellement sur tous les plans. Mais d'un autre côté, la liste ne faisait ça des noms. Mais on va s'appuyer avec Hakim Meddane. Hakim Meddane, qui est quand même. Bon, Hakim Meddane, il a une carrière. Il avait Ballon, il avait la JSK, il a une carrière, même l'équipe nationale. Mais le mec. Il y a beaucoup de journalistes ici. Il est partout. C'est-à-dire que Thuram Medden, je suis sûr, la liste de Zotchi, la liste d'Amara, la liste de Jafar, la liste de Hamid, je suis sûr que le coup, si c'est Oyez, on ne serait pas surpris à même la liste de Sarah. C'est un mec, il est partout. L'opportunité du poste. C'est-à-dire que il n'a rien rapporté, il n'a rien rapporté, il poste même la première fois à Miguel. Et la Coupe du Monde, et la Coupe d'Afrique 2019, il n'a rien apporté. Et il a eu des scandales, il y a eu même des échauffourées. Il y a même eu un match, mais il fait un match de la Coupe du Monde et la Coupe d'Afrique. La Coupe d'Afrique 2019. Il y a eu beaucoup de... Parce que il n'a pas de comportement professionnel et qu'il privilégie le poste. Il dit bon, un plus sur le terrain. Mais M, il est la liste Niaden, Thura, il est la liste Agui, et je suis sûr, Nathid, Athnef, il est la liste de ces deux. C'est ce qu'on appelle un opportuniste. Athnef, ou Machi, Adarifli, Nawa, mais ça, un fan club était de soutenir. Ou les journalistes qui disent sur lui, ou les journalistes, ou les journalistes qui ont, je suis à l'honnêteté, je suis à l'honnêteté intellectuelle, je suis un lithique, on est des. Ce n'est pas normal, il est liste et le mec il apporte rien du tout et il s'en fout. Normalement, nous quand c'est un chouïa, oui, qu'il à part un des personnalités comme Bloomé, il a toutes les conditions. Mais la majorité est guinéenne, ouais, c'est. Les têtes de gondolagui, nous les dans tous les bureaux, nous les dans tous les autres postes, nous les toujours depuis longtemps. Nous, quand ça a joué un nif, c'est la démission collective à la Rohan, c'est des personnalités qui ont des diplômes dans tous les secteurs à Guinée, il a qu'à la ville. Il a qu'à la ville. Mais il a, le bureau fédéral, il a pas le bureau fédéral, il a dit, il a ça fait dès le départ les bureaux fédéraux. C'était uniquement pour remettre les choses dans leur contexte. Par exemple, c'est une analyse des deux listes et que ni écoute ni écoute tant qu'il n'y a pas de projet, la formation, le développement du football, le développement l'équipe nationale n'est pas normal. Algérie normal. هذا ريزيرفي هذا وين دي جوار سا تو لو موند لو سي ابري ثورا مره نوضني نوضر لا جي اسكا اي لا جي اسكا كوم بريفو لي لا ريبريز اللي تي بريفو اسكي فينالمون لا ريبريز سي ريكا تسكي دو غارين لي جوار اسكي تي لي اون ريونيون كوم لا ايتي انونسي دي لا كومونيكاسيون لو كلوب جوست ابري اي ميد نهضر شغل كيني يضلي باسكو سي تي بريفو يضلي فينالمون اسكي فينالمون لا ريبريز تي لي La préparation intersaison, tu veux entre le 4. Donc, tu veux Azka. C'est pas l'info qui nous intéresse à Segui. L'info qui nous intéresse à Segui, c'est Doha.
دوخا ايغ ماشي يروح لنا ليتيج، دوخا يروح لنا ليتيج شحال وياكي لانفون دوخا ايغ يروح لنا ليتيج ان دات با دوجوردي ماتش ساكي دفا اون ا بارلي لا فيراغيني صافي صافي اكثر من اون سيمين نهضر في لا فيراغي صافي اكثر من اون سيمين يدفع الشيفر دو 2 مليار 500 ا 2 مليار 600 دو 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 قدري من قال قاص تخلص هذه دوخه ماتش ساكي دفا ماتش ساكي سو بانتي كلك جورناليست نا كلك بيرسون سو لي ريزو سوسيو يدنوا في لا فيراغي اون ان ا بارلي دوبي دي ديسيني اشحال القرون كنا نهضر في لافير كيني واش حال هي كنا نهضر باريزومبل في لافير في لافير لو مونك ماشي لو مونك لابسونس كومبليتمون لي ستاف لي كاتيجوري ريزيرف لي كاتيجوري لي نوكسير اي كو ايزون ميم با ايتي كونتاكتي اون اتون توجور لو كونتاكت انسان اون اتون توجور لو كونتاكت لك لك كو سو سوا لي زونترينور لي زادجوان اي كلان دي لي كاتيجوري يوكسير بور سافوار اش راه خدمان لا سيزون في الفيديو مازال شهر تبدو لا سيزون موت كارد طارو ستولو نوفلي دارجي تادي ديرو دونك تاكي تم زورت اي ستاكي بغا كانت نريزومي مسالت دوا دا ريبوندي افيو ثلا كيستيون يدي تشوغالن اي جو بونس سي لوكازيون بارفيت باش هاد نريبوندا فلا كيستيون عندي يون نا خيلا نا وخيرا سا سو ريبون يا بوكو دو كومونتير يقول انا كي ماشي ذاك لا باج مي نتوالي تندون دون دوتر ليو كيني ملال فو بروندا ليكزومبل ملال يقول لنا قبل كاين جد لي دات ملا لي جد لي دات وي جد لي دات اللي تيج اكن وي جد لي دات اللي تيج جندوك الحصون لي دات اللي تيج وجود نجارة جندوك لي دات اللي تيج ديجا لا بروميير شوز ان نتسيد اسمي دوسان اسمي دوسان لاكتويل كونسيل دو ادمنستراسيون اني كاين كاد خلص دونك خلص من الاخر دونك خلص اباري اي دي صدي دي فلان ملال ويخلي صاري ساعة اللي دات يوكر ويضا ديني ياريشان يوكر ويضا ديني عمر يوكر بري دي سيوني كيني خاطي وقو يوكر ارا بري وقا ديني وقو يوكر ارا سي بور سا لا بريمير دو موند ان خدم ذاكي سي لوديت خدمت لوديت خدمت لوديت دوبوي الديبي الا ميد لا فان ويني بوينا ديفان ونو بويا را ديفان زيكي ابارا ديسي ادا صدي دينير وبغانا لا تشوف غلوديت مرش هذا رحنا للحبس وهذا راح وقال الحبس ند وين يخلصن وين يخرج ند يخلص وين يخرج ند يخلص جو دي بون بيرسون مي غرض يغرض ما يغلي ضرج بالديفون باسكو لا دي بروف يغلي ضرا دونك خمس لوديت سي اوسي سامبل كو سا اريتي دو باراتيني اريتي دو راكونتي نيمبورت كوا واكي طوالا يجاد ويدوق عار يا اخي لو كونطابل الى ان كوميسير او كونت هذه يخدم يخدميس هادي سوف لوديت اتن وادي اختي تفهم من الغشي اكسن ليكونومي ادي فين كلش ادي فين كلش تكرا تاخذ الحبس ما تخلص يا نو ميم يا كلك موارد فير شو دنا الناس ني لي زاكسيون راكي نونسي اسنا مابيل الناس معليش تبويب تشيل تكرا معليش اكنس زنز لي زاكسيون يعني بصح حتى الكابيتال هذا سن الغشاي انفيستي هذا سن دي انفيستيسور هذا سن شركات هذا سن دي جون اللي سون كابابل او سكوتو او كنت اورك تاتاكي نو جوستيس ولا ديال اتفغض صديق هذا ميم اتقبل رضا ديال فوالا رضا مي طونكو زيغارا كتشمنا كتشات ديفوندي ضوونا دي ديفوندي واه خملو دي تشوف غيتي من الاخر ولا شوف كذا شارك دار نوانيك ولا يتقار واقي بوي وانا اي دينا خاطي نكوالي غا كاكي خاطر نتواليو كاكي كل يوم نمكي توالي كل يوم انت قبيري تيس كل يوم لا فيزيون دي ان بوان دو فيو ان بوان دو فيو زادا شو ان بوان دو فيو ان بوان دو فيو ان بوان دو فيو تفضل ذاكي توالا ذاذيه زاد بلي ان بوان دو فيو نمات فدر ظلون داروان دا كان توالا ذاذيه فدل نوزل ذا هذا كاين كشم دون دو دو تشوز مي فوا سي اونيكمون باش كان نبروفي بلي نكوني نتمن سو دوكيب او ياخد دوكيمون يا كيني او يثاغد لوديت وين يخرن هذا يخلص خدمت لوديت شوف غاتشيد اشحال كاين صرا جد فغ لوديت او دفع غير موش هاد روحنا للحبس دفع ادفع لوديت ادفع لوديت وتروحو يا ريشي ما تفغ لوديت انا مي فان دي انا دفع لوديت شوف غاتشيد ما عجبك كون تو فو مي ادفع غيتا زوالا انا ميز انا ميز ما دينا ميز الدرني بيلون انت بغيت تزور ميز الدرني بيلون هو دفا كون لو فيو نو دفا ابري دوخا
دوكا سكي ميبات سكو صافي اكس طون ينهضر في لافير كي يورا دوت زافير دوت بيرسونيل حنا لي تيج اللي في اكتفا كانكارو دا صدى يدينيغ وينا يبود لي جوار اثنين خلص بوركوا كش تخدم لا ميم ايرور بوركوا تخدم لا ميم ايرور سي سا كي يبغي غير يتفاهم هادو يتقرا وي وهني بوي وهني يخدم لوديت ابابيي كونتابل كوميسور كونتار ديني اسا دا كي ولاش دا كي ولاش دا كي روح ندري من دا كان دالان دا كان دالان يورا دي ويسي يورا دي جون كي سون كومبيتون ديال الدومين اكين انا من البابيي كنت من غير هادشي باسكو سير دي اون فراز سير دي اون فراز دون اون باج نا دون اون شان نا دون شي كالكان غير القهوه انا لكن هنا كي تمنارا هي تمنارا سي با بوبليجي تمن داير ماشي دو سيغار دا كي كوم ان بريشورينغ ماشي الخطبه يخدم هذاك شاك دري شغل كي سون كوم ان فيريفي فيريفيابل ومام زعما الحاجه كي قلت تو ولا ضرت ولا ضرت ولا ضرت سميت نهضر في الدوخه بلي حالي تيجي كو لو بري مقر ما رينا او دو سنور فرا سي اون رياليتي كي ايتي كونفيرمي اي كوم دوت رياليتي كي بوات كونفيرمي فوالا دونك ما تبغي راه تسرد شغل كيني وي دوقع على كل معنى ثاني اكيد اكيد و حمدنا عمرنا وين يخرن ناويني غلطان ناوين دي جان ناوين وخلص رانا وين لوديت لوديت هي لي زيسكالي لوديت الديفان كلش او ماذا ويدي دي قارن اي مدرسه تورا لي زاكسيونير اكطويل اي كونسيل دادمنستراسيون تورا vous assumez vos responsabilités comme le CSA doit assumer ses responsabilités blem ziyech qali ki dakhel el club kchi ktfon el club tu dois assumer la responsabilité de qarar ijadi smit dossier sni tzri ghashi lan tu dois l'assumer tu dois l'assumer hada hiya je n'ai pas machi dar rqma ki dar rqma li khdim ik li khdi qali ki safi slata ina slata ya tfadl el club tqim no on a toujours l'ouverture du capital parce qu'on a dit que j'ai dit que j'ai dit que il a de véritables investisseurs, de véritables actionnaires, le rachid, c'est un réellement des actions. Voilà, c'est tout à fait clair. Et l'affaire à Gendoucha, c'est pas la première et ça sera pas la dernière. Est-ce que c'est gagné? Il y aura d'autres affaires, des litiges, à la téléphone. Voilà, et ce serait des sommes quand même conséquentes. Conséquentes, même s'il y a un joueur qui normalement a de ce qu'on a dit, le départ d'un litige. Il va se séparer par à l'amiable. Et si tu es resmi, tant que c'est pas officiel, je ne suis pas du domaine de l'Hasri. Même si je suis pas du domaine de l'Hasri, de qui on parle et de quoi on parle. Voilà. Quand on dit que c'est une merde, juste l'information que vous avez pour la quotidienne, c'est probable que la quotidienne est que elle est décalée dans un jour. Jour un jour sur deux, non, un jour sur trois, c'est pas sûr, mais bon, on va prendre un petit peu de recul. Khatar, nous sommes en train de liste d'infos différentes par vidéo. Voilà, mais il y a une info dans une vidéo spéciale. Sinon, la quotidienne, ça serait un jour sur deux, un jour sur trois, à la main de le mois d'août. Voilà, quand on a dit que c'est un mois d'août, c'est un mois d'août.